بسم الله الرحمن الرحيم. نكملوا على لا كيسيون ديال لا تخوازيام كيسيون تاع لا سيري 2 اكزرسيس 6. كنا حسبنا لا فيتاس دابا خصنا نحسبوا لاكسيليراسيون. لقينا بلي لا فيتاس في هي ا، قلنا ا تيتا بوان موان سينيس تيتا اي بليس كوسينيس تيتا جي. دونك نقدرو نكتبو لا فيتاس ديالنا دون لا باز اي جي. نكتب لي باغ اكزومبل اكس بوان دو تي هي موان ا تيتا بوان سينيس تيتا، و y بوان دو تي هي ا تيتا بوان كوسينيس تيتا. دونك هادو هما لي كومبوزون تاع لا فيتاس هنا دون لا باز اي جي. واحد الملاحظة، حنا ملي حسبنا لا فيتاس كنا نديريفيو دي دو او ام دون لا باز اي جي، نقدرو نحسبوها ديريكتومون. واش عندنا؟ كانت عندنا او اي، كانت عندنا او ام هي عندنا هكذا مثلا، هنا او هنا اي هنا او هنا ام، هنايا موان هنا بليتو ان، وهنا عندنا واحد اكس، دونك هنا اي. دونك كانت عندنا هي او اي يعني ا سور دو اي بليس ا و موان ان، يعني هي ا سور دو اي بليس ولا موان ا ان. نقدرو نديريفيو ديريكتومون بلا سون اكسبريمي، هادي غير يعني مولا سي نوتر فاصون دو فوار لي شوز. يقد يقولك مثلا يعني اون اكسبريمو او ام باغ اكزومبل، يعني نص اكسبريمي دون اي ونص اكسبريمي دون ان، كالكولي لا فيتاس ديريكتومون. حنا نعرفو بلي لو كانت عندنا مثلا ان هكذا، هنا عندنا ان وهنا عندنا طو، وهنا لو سونس كيكون هكذا. دونك توجور هاد طو كطيح على ان كدور منا، ولكن في هاد الحالة ان كاينة هكذا وهنايا طو. في هاد الحالة سيبوزون عندنا هاد الحالة، دونك هنا جي وهنايا اي وهنا تيتا. دونك دي دو ان سور دي تيتا غادي تعطينا في هاد الحالة تعطينا طو، و دي دو ان سور دي تي هي دي دو ان سور دي تيتا فوا دي تيتا سور دي تي، تعطينا تيتا بوان، تعطينا دي دو ان سور دي تيتا هي طو فوا تيتا بوان يعني طو تيتا بليتو طو تيتا بوان طو. سي بون. ولكن حنا عندنا ان جاية هكذا، ان جاية هكذا و طو هكذا. دونك حنا مي غادي نديرو عندنا لو سونس هكذا، لو سونس يلي توجور هكذا. دونك ان مي غادي تدور دي دو ان سور دي تيتا عندنا تيتا توجور في هاد لو سونس. دونك دي دو ان سور دي تيتا غادي تطيح هنايا، تعطينا موان طو. دي دو ان سور دي تي هي دي دو ان سور دي تيتا فوا دي تيتا سور دي تي. هادي وهادي سي موان طو، تعطينا موان تيتا بوان فوا طو. دونك على حساب لو فيكتور فين جاي. يقد في ليكزامان يحط لكم هاد لو كا هذا ان الفوق، دونك دي دو ان سور تي تيتا هي طو. سي بون. حنا ولكن حنا في هاد الحالة سي بون، حنا في ان مي تكون فيغ سونطخي هنايا فيغ او ولا فيغ اي. سي بون فيغ اي. دونك حنا في هاد الحالة قلنا بغينا نديريفيو ديريكتومون ابارتير دو. دونك قلنا او ام هي ا فوا ا سور دو فوا اي بلس ا
fois n avec un signe moins لأن n تاجها هي هكذا n لأن طو هنا عندنا n تاجها vers i c'est bon. Donc on a d de n d de n sur dt, la vitesse il y a d de on sur dt qui est égal à d sur dt, a sur 2 fois i moins a fois n. A sur 2 c'est une constante, ou c'est une constante, donc est égal d sur dt de a sur 2 fois i moins d sur dt de a fois i. C'est égal à 0 لأن car a sur 2 fois i égale une constante. La vitesse est égale moins d sur dt de a n qui est égal à, c'est une constante, moins a fois n, plutôt moins a d sur dt de n. قلنا حنا d sur dt de n غادي تجي هكذا لأن عندنا لو سونس هكذا، دونك غادي تجي هكذا تعطينا موان تيتا بوان فوا طو، دونك تعطينا موان ا فوا تيتا بوان فوا طو كي est égal moins a theta point طو. هذه هي لا فيتاس moins a theta point فوا طو، كنا ديجا قبل حسبناها. دونك عندنا هنا moins a désolé هنا moins a theta point المهم avec الموان نسيت، هنا عندنا موان plutôt هنا moins d sur dt de n قلنا هي moins d sur dt de n هي moins a theta point fois طو، moins a theta point هنا خص يكون ان سين موان، دونك هنا سي بلوس a theta point fois طو لأن d sur dt de n هنا عندنا توجور هنا عندنا n هاد الحالة قلنا ماشي يعني هاد الحالة هنا طو، دونك عندنا لو سونس هنا عندنا تيتا لو سونس هكذا، لو سونس نتاع تيتا هكذا سي بون. دونك من ديريفيو دي دو ان سور دي تي هي ان عطينا هنايا عطينا موان تيتا بوان فوا طو، دونك هنايا موان تيتا بوان فوا طو مع الموان هي ا تيتا بوان فوا طو. دونك بحال اللي خرجنا قبيله الفيديو اللي قبل ا تيتا بوان a theta point fois dit exprimé dans la base n tau. Comme on exprime dans la base ij, on exprime la vitesse est égale à a theta point fois tau. On a هنا tau, donc on a theta, on a tau, on a j, on a moins i, c'est bon. Donc tau شنو هي tau؟ tau هي سي كوسينوس تيتا جي وهنايا موان سينوس تيتا اي، سي بون. هنايا لا بروجيكسيون عندنا سيفون موان اي، سي بون. دونك نجيو نغومبلاسيو لا فيتيس ديالنا. هادشي ماشي مطلوب ولكن غير باش تاخدو فكرة، باش تعرفو منين جايين هاد لي فيكتور، كي نديرو نحولو من طول لا باز بولير لا باز كارتيزيان، لا باز كارتيزيان لا باز بولير. دونك هنا ا تيتا بوان فوا طو موان سينوس تيتا اي بلس كوسينوس تيتا جي. دونك هي هذه اللي خرجناها في الأول، هذه هي ا تيتا بوان موان سينوس تيتا اي بلس كوسينوس تيتا جي، هي ا تيتا بوان سي لو ميم ريزولتا. دابا بقات لنا لاكسيليراسيون، لاكسيليراسيون ديالنا شنو هي لاكسيليراسيون؟ لاكسيليراسيون هي لا ديريفي نتاع لا فيتاس. دونك شنو غادي نديرو؟ هي دي سور دي تي تاع لا فيتاس ديالنا، سي بون. دونك غادي تعطينا هي دي سور دي تي دو ا تيتا بوان au moins sinus theta i plus cosinus theta j. دونك نديريفيو هادي ا تيتا بوان فوا طو
تعطينا لو كان نبغيو نديريفيو مثلا هادي اكسبريمي دون لا دات، هادي ممطلوباش ولكن غير باش تاخدو فكرة. فيتيس انتيغرال ولا لاكسيليراسيون هي دي سور دي تي دو ا تيتا بوان فوا طو، تعطينا ا دي سور دي تي دو تيتا بوان فوا طو. عندنا سان فيكتور تورن، دونك غادي نديريفيو عندنا ان برودوي، تعطينا ا فوا دي سور دي تي دو تيتا بوان فوا طو بلس تيتا بوان دي سور دي تي دو طو. ونجيو هنايا تعطينا ا تعطينا باردون تعطينا إيكال ا هنايا تيتا دو بوان فوا طو بلس هنايا تيتا بوان دي سور دي تي دو طو. شنو هي؟ هنا عندنا قلنا ان، هنا عندنا طو، دونك دي سور دي تي دو طو شنو هي؟ هي تيتا بوان فوا ان، لأن عندنا لو سونس هكذا، لو سونس بوزيتيف، دونك تعطينا تيتا بوان فوا فوا ان، سي بون. دونك لاكسيليراسيون تعطينا ا تيتا دو بوان طو بلس تيتا بوان كاري فوا ان، سي تو سامبلومون. دونك نحسبوها بطريقة أخرى اللي مطلوبة اللي هما طلبوها لنا غاما إيكال دي سور دي تي، نشوفو هاديك ا تيتا بوان أو موان سينيس تيتا إي بلس كوسينيس تيتا جي، سي بون. كي تيغال تعطينا هنا ا تيتا دو بوان ديريفينا هادي فوا موان سينيس تيتا إي بلس كوسينيس تيتا جي. إلا كتلاحظو هادي هي طو طو بلس يعني هي هادي بلس ا تيتا بوان فوا الديريفي نتاع موان سينيس تيتا إي بلس كوسينيس تيتا جي. الديريفي نتاع موان سينيس تيتا هي تيتا بوان إن دي سور دي تي دو سينيس تيتا سي با كوسينيس، سي كوسينيس تيتا فوا تيتا بوان، و دي سور دي تي دو كوس تيتا سي موان تيتا بوان سينيس تيتا. هذا هو اللي كيوقع فيه الخطأ اللي يوقع فيه لي زيتيديون، سي بون. دونك سيبريمي، سي بون. نكملو. دونك تعطينا بليس ا تيتا بوان ديريفي نتاع موان سينيس تيتا هي موان تيتا بوان، الموان ديجا كاين، دونك الديريفي نتاع موان سينيس تيتا موان تيتا بوان كوس تيتا إي، والديريفي نتاع كوس تيتا هي موان تيتا بوان سينيس تيتا، يعني موان تيتا بوان سينيس تيتا جي. دونك تعطينا لاكسيليراسيون إيكال ا تيتا دو بوان موان سينيس تيتا إي بلس كوسينيس تيتا جي بلس ا تيتا بوان كاري فاكتور دو موان كوس تيتا إي ou bien oui moins sinus تيتا جي، سي بون. وهاد موان كوس تيتا اي موان سينيس تيتا جي شنو هي؟ هي ان، هادي هي طو وهادي هي ان. علاش؟ لانه جاية هكذا، جاية هكذا، هنا عندنا تيتا، هنا عندنا موان ان، هنا عندنا تيتا، وهنا عندنا جي موان اي، وهنا عندنا موان جي. دونك ان هي موان كوس تيتا دونك تيتا بليتو هاهي تيتا، تيتا هاهي هنا، منغلطوش، تيتا هاهي هنايا، تيتا هاهي هنا، سي بون. دونك تعطينا موان كوس تيتا اي موان سينيس تيتا جي، سي بون. هي ان. دونك غاما هي ا تيتا دو بوان طو بلس ا تيتا بوان كاري ان اللي هي هادي، سي بون.
عطاتنا غير هادي. دونك غاما كان يقول لكم اكسبريمي دون لا باز بو ان غادي تحولوها هي دونك تيتا دو بوان فاكتور دو دونك موان تيتا دو بوان سينيس تيتا. هنايا موان تيتا بوان كاري كوسينيس تيتا. هنايا دون سيفون اي. وهنايا بليس تيتا دو بوان كوس تيتا moins تيتا بوان كاري سينوس تيتا جي. دونك غاما هي تيغالا moins تيتا دو بوان سينوس تيتا moins تيتا بوان كاري كوس تيتا. هنايا y دو بوان دو تي هي تيتا دو بوان كوسينوس تيتا moins تيتا بوان كاري سينوس تيتا. دون لا باز يجي يطلبولنا لي موديل. هنا غادي نديرو لي موديل. لا فيتيس هي الموديل تاع لا فيتيس. هنا هي راسين دو اكس بوان كاري بلس y بوان كاري كي تلقى راسين. لا فيتيس خرجنا فيها دو كومبوزونت تيتا دو بوان او كاري تيتا دو بوان تيتا بوان moins sinus teta au moins sinus teta carré plus teta de point cosinus teta au carré qui est égal à racine de teta point carré facteur de sinus carré teta plus cos carré teta qui est égal à racine de teta point carré fois 1 qui est égal à racine de teta point carré qui est égal à teta. هذه هي لا فيتيس الموديل تاع لا فيتيس. ونقدروا نحسبوها ديريكتوم. حنا خصنا لا فيتيس تيكال تيتا تيتا بوان طو. نحسبوها ديريكتوم. لو موديل تاع لا فيتيس هي لا فيتيس دونك سويفون فيتيس سويفون طو au carré plus la vitesse suivant n au carré. هذه égal 0 قلنا غير هذيك. عندنا racine de teta point au carré qui est égal à teta point. Donc le module l'expression de la vitesse soit dans la base cartésienne ou bien dans la base polaire. Le module l'expression de la vitesse n'a pas une influence sur le résultat du module de la vitesse. يعني سواء كانت la vitesse exprimée في la base polaire ولا في la base cartésienne le module ديالها هو le même. ها هو دونك ها الموديل هو le même. عطاتنا هنا اللي خرجناها في la base طو ان طو ونخرجناها في la base يجي عطاتنا le même résultat. C'est bon. والاكسيليراسيون هي راسين دو نقدروا نحسبوها. هي غادي تجينا ساهله لنا في لاباس بولار ولكن ماشي مشكل نحسبوها هنايا. موان تيتا دو بوان موان تيتا دو بوان سينيس تيتا موان تيتا بوان كاري كوس تيتا لي تو او كاري بليس هنا غادي نكمل لا راسين ما عنديش اسباس تيتا دو بوان كوس تيتا تيتا دو بوان كوس تيتا بليس moins teta point carré sinus teta moins teta point carré sinus teta au carré qui est égal à racine de. Donc هنايا carré teta 2 point carré sinus carré teta. هنايا plus carré teta point 4 cos carré teta. هنا moins plus de le double produit
θ de point, A θ de point, A carré, A fois A carré, θ de point, θ point carré, cos θ, sinus θ, plus, la racine ديالنا, A carré, θ de point, carré, cos carré, θ, plus A carré, θ point 4, A carré, θ point 4, sinus carré θ, moins le double produit, moins 2 A carré, moins 2 A carré, θ de point, θ point carré, cos θ, sinus θ, carré. Mais non, c'est pas carré. C'est bon. Qui est égal gamma est égal à racine de. Il est كتلاحظوا هنا أن A carré θ de point, A carré θ de point en facteur. Donc A carré θ de point carré, facteur de sinus carré plus cosinus carré, la θ θ. هنا كتلاحظوا عاوتاني A carré θ point 4, carré θ point 4, facteur de cos carré plus sinus carré θ. هنا كتلاحظوا 2 A carré θ de point, θ point carré, cos θ sinus θ. هنا moins 2 A carré θ de point, θ point carré, cos θ sinus θ. Donc هنا هذا moins هذا égal 0. قلنا gamma est égal, plutôt le module est égal racine de A carré θ de point carré plus A carré θ point carré qui est égal نخرجوا A racine de θ de point carré plus θ point 4. نقدروا نفيريفيوها نحسبوا انطلاقا من هذيك l'accélération exprimée dans la base polaire. هي خرجتنا dans la base polaire, خرجتنا ها هي A θ de point و A θ point carré. هذه هي نديروها A θ de point, A θ de point carré